ئوپا، فوڭلاڭدا. ئەلۋەتتە، بۇ كۇاڭبياۋ ۋە ھازىر نۇرغۇنلار بۇ كۇاڭبياۋنى كۆرۈپ بولۇپ، كۇاڭبياۋنىڭ ئىككىنچىسى ئىشلىنەمدىكەن، ئىككىنچىسى زادى قانداق چىقار؟ ئاخىرىدا گاۋچىلەن كېلىپ، بۇ گاۋچىچاڭنى قۇتقۇزۇۋالامدىكەن، ئاۋۇ بولامدىكەن، ماۋۇ بولامدىكەن. ئەمدى بۇ كۇاڭبياۋمۇ ئەسلى مانا بىر شاۋشۇ، مۇشۇنداق ئەسلى بىر كىتاب. باھاسى 68 كوي. مېنىڭ قولۇمغا ھازىر تەگدى، پېچىتىنى تېخى يىرتمىدىم. ئۇنداقتا بۇ كىتابتىن پائالىيەت قىلىپ بېرەمسىز؟ ئەلۋەتتە پائالىيەت قىلىپ بېرەي، نۇرغۇنلار بۇنى تېخى ئاڭلىمىغان بولۇشى مۇمكىن. كىتابخانىدىن 68 كويغا ئالساڭلار بولىدۇ. ئۇنداقتا مېنىڭ چۇچۇڭلىرىمدىن ئالساڭلار ھەرگىز 68 كوي ئەمەس. باھاسى ئەرزان بولۇپ قالماي، بۇ كىتابقا قىلىدىغان يەنە سوۋغىتىم بار. سۈنزى بىڭفا، سۈنزىنىڭ ھەربىي ئىشلار دەستۇرى، مانا گاۋچىچاڭ بىلەن توڭكۇەن بەنبەنسى. سەنشىليۇجى ۋە 36 تەدبىر بىلەن سۈنزى بىڭفا ئىككى كىتاب چۇمۇڭلار. يەنە بىر تال گۇيگۇزى. مانا ماۋۇ تۆت كىتاب ئەمدى ئىچكىرىدىن كېلىدۇ، كىراسى بىلەن قېتىلىپ ئاران 54 كوي. ئۇنداقتا بۇ سۈنزى بىڭفا دېگەن بۇ كىتاب ئەسلىدىلا مۇرەككەپ تۇرسا، بۇ دۆلەت تىلىدىكى بەنبەنسىنى چۈشىنەلەيمىزمۇ دېگەنلەرگە قاراڭلار، سۈنزىنىڭ ھەربىي ئىشلار دەستۇرىنىڭمۇ ئەسلى يېزىلىشى، ئۇنىڭ كەينىدە بۇنىڭ يېشىمى، ئانىڭدىن كېيىن بۇنىڭدىكى مۇھىم نۇقتىلارنىڭ ئايرىم تەرجىمىسى ناھايىتى ئېنىق بېرىلگەن. يەنى بىز ئوقۇپ چۈشىنەلەيمىز. مەن چۈشىنەلىدىم، سىلەرمۇ چوقۇم چۈشىنەلەيسىلەر. ياقتۇرىدىغان دوستلار، چۇچۇڭغا كىرىپ سېتىۋېلىڭلار ياكى ماڭا سىشىن قىلساڭلار، مەن ئايرىم يوللاپ بېرەي. رەھمەت.